علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، میں اڄ اپݨے گاؤں آیا وداں۔ سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد سجاد تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ایس سندیلا ولاگ۔ امید کرینا کہ تساں سارے خیر خیریت نال ہوسو، میں وی ٹھیک ہاں اللہ دے فضل تے کرم دے نال۔ سنگت، میں اڄ اپݨے گاؤں وچ آیا وداں تے صبح صبح the time ہے، اے سامݨے پچھوں امب ݙیہدے پئے ہو۔ اتھاں چھاں تے ٻیٹھاں تے ٹھڈی ٹھڈی ہوا چلدی پئی ہے، ٻہوں زیادہ مزہ آندا پئے۔ تے اے ݙیہدے پئے ہو، کہی پئی ہے تے سامݨے اپݨی فصل کوں پاݨی لائی ٻیٹھاں تے ہوا چلدی پئی ہے، ٻہوں ٹھڈی، مزہ آندا پئے۔ سنگت کوں ݙکھینے، او کسی دے وچ پاݨی کھڑے، مزید بور چلدا پئے، وینے تہاکوں ݙکھینے، گھاہ وی ݙکھینے جیڑھے کوں پاݨی لائی کھڑے ہیں۔ دیہات دے وچ ہوا دا ٻہوں زیادہ مزہ آندے، ݙکھݨ چلدا پئے، سکون آندا ٻیٹھے۔ تاں اتھاں دیہاتی ہوا کوں ݙیکھ کے ٹھڈے ٹھڈے ٹائم which نا اے سی دی ہوا یا ٹھنڈ بھل ویندی ہے۔ دیہاتی کوئی ایسی نظام قدرت ہے اللہ دے طرفوں۔ سنگت، سب توں پہلے تساں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، لائک کریسو تے کمنٹ دے وچ ضرور ݙسیسو ساݙی ویڈیو اچھی لڳے تاں۔ ویور، تہاکوں ݙکھینے، بھنڈیاں ݙکھینے تے فالسے دے پودے لائے ہن، او وی ݙکھینے۔ ایں سال پھل تاں کوئی نہ چایا، تہاکوں ݙکھینے۔ ݙیہدے پئے ہو، اے گھاہ کوں پاݨی لڳا کھڑے، او سامݨے موٹر دا پاݨی ڈھاندا پئے۔ بارش توں پہلے، عید توں پہلے پاݨی لایا ہئی ویور تے رہ ڳیا ہئی کوئی کیارا ݙوں۔ ایں وجہ دے کر کے اڄ ول عید دے وچ مصروف تھی ڳئے ہیں تے اڄ کیارا ہی گھنٹے کھن دا پاݨی ہے، چلو اساں کے لا گھنوں۔ تے ماشاءاللہ گھاہ سوہݨا پئے۔ بیماری تاں تھوڑی لڳی ودی ہے جیڑھی گھاہ چ سکݨ والی ہوندی ہے۔ تے تہاکوں وزٹ کروینے ہیں۔ ݙیہدے پئے ہو امب کھڑن، اے کالا لیٹ ہے سائیں، کافی گھٹ امب ہے اڄ کی فصل۔ پتہ نہیں کیا مسئلہ ہے، ایں واری بیماریاں لڳ ڳئن کیا ہے۔ اے کالے لیٹ دے ٻوٹے ہن۔ ویور ݙیہدے پئے ہو، اے مالٹے دے ٻوٹے لڳے کھڑے ہن۔ اے سامݨے فالسے دا ٻوٹا ہے، جیڑھا کہ اساں ہݨ لایا نہیں، ایں سال انہاں پھل کوئی نہیں چاتا۔ اڳلے سال انہاں کوں اتوں کٹیسوں، کٹ کے مزید نویں شاخ کڈھسن تے پھل چیسن۔ اے سامݨے ڄموں دا ٻوٹا کھڑے، جیڑھا اساں لائن چھوٹے چھوٹے توڑ توڑ کسی دے پڳوں دے وچ جیڑھے کھڑے ہن، اے ڄموں تے مالٹا کھڑے۔ اے امب دا ٻوٹا ہے، اے مرچاں ہن، وچ بھنڈیاں لڳیاں ہوئیاں ہن۔ اے وݙے وݙے پودے بھنڈی دے کھڑے ہن۔ تے اے اساں راہی پئے ہیں پنیری فالسیاں دی۔ اے ݙیہدے پئے ہو، اے فالسے دی پنیری ہے۔ اے پودا تھوڑا وݙا تھی ویسی، ایکوں ول پٹ کے سائیڈ تے لیسوں تے مزید ایکوں اڳاں ودھیسوں۔ اے بھنڈی ہے، اے ݙیکھو پھل چئی پئی ہے۔ اے تلے ایکوں بھنڈیاں لڳیاں کھڑیاں ہن۔ بھنڈی دا پھل کمال ہے، صرف خوشبو کوئی نہیں ہوندی، باقی ایندا پھل دی، اے ݙیکھ گھنو۔ ایندی کت ہوندی وے سنگت۔ اے بھنڈی کھڑی وے۔ ایکوں ہݨ ہتھ میں ہی میں تھوڑے تھوڑے لیندا وداں، اے کت ٻہوں زیادہ ظالم ہوندی ہے۔ اے دیہات دے وچ 5، 4 مرلے، 10 مرلے تک رہا گھندن کہ جیڑھا کہ اپݨے چلو کھاوݨ دا نظام بݨ ویندے۔ اے بھنڈیاں رادھیاں پئے وچ۔ پہلے وچ ایندے پیاز رادھا ہویا ہئی، پیاز پٹ کے بھنڈیاں تھی ڳئن، ہݨ انہاں کوں چکیندے پئن۔ اے ݙیکھو سنگت، اے موٹر چلدی پئی وے۔ اے ٻہوں دور توں بجلی گھن کے آئے کھڑے ہیں۔ ڈیزل تاں سمجھ چ آندا نہیں۔ اے ٻوٹے ہن۔ تے چلو تھوڑے تھوڑے نال ہی گزارے نال کم چلدا پئے۔ ماشاءاللہ۔ اے دھان دا بیج لایا سے، جیڑھا کہ ہݨ دھان گݙیا کوئی نہیں اساں۔